الله اكبر لا لا رسالك يا رسول لا لا تحكيك عجل لا لا هدري يا لي السيكر الآية يا دامي القرزك جراج الله يغني قيت طاري شجر طاري شجر اہل سنت و جماعت میں ایک عظیم ہستی جامعہ مسجد تبلیغ الاسلام مقتصد کے مین امام خطیب اور ماشاءاللہ ہر موضوعات پر چوک گفتگو کرتے ہیں رافضیت بولتا ہو تو قلم وجود میں خارجیت ہوتا ہے تو قلم وجود میں شان صحابہ پر کوئی پونکتا ہو صحابہ کے کوئی مرتبے میں مقاموں میں کوئی غلط باتیں کرتا ہو تو حضرت علامہ قاری محمد عمران صاحب رضوی کا قلم وجود میں آتا ہے یہاں تشریف لائے ہیں محفل میں آپ کو چودھری تاج صاحب کی طرف سے محفل میں خوش آمدید اہلن سہلن مرحبا اس نال یاری اس نال یاری کدی نہ کری مرحاس اور قابل توجہ یہ اشعار ہیں اور یہ بابا بھولے شاہ رحمت اللہ علیہ جو صوفی بزرگ گزرے ہیں آپ لکھتے ہیں کہ اس نال یاری کدی نہ کری جس نو اپنے تے غرور ہووے حاجی محمد نذیر صاحب اس نال یاری کدی نہ کری جس نو اپنے تے غرور ہووے ماں باپ نو برا کدی نہ کوی چاہے لکھ انہاں دا قصور ہووے ماں باپ نو برا کدی نہ کوی چاہے لکھ انہاں دا قصور ہووے رات چلتے نو دن نہ دیوی رات چلتے نو دن نہ دیوی پاوے لکھ چہرے تے نور ہووے او بولیا دوستی صرف اوتھے کری او بولیا دوستی صرف اوتھے کری جتھے دوستی نباون دا دستور ہووے او بولیا دوستی صرف اوتھے کری جتھے دوستی نباون دا دستور ہووے کہ اک واری محبوب بلاوے اسی اکھیاں نو پیر بنائیے سر منگے تاں سر دے دئیے اسی کدی وی دیر نہ لائیے کدی یار دا شکوا نہ کریے پاوے سیک دے ہی مر جائیے آدم یا یاری نہ لائیے جلائیے تے توڑ نبھائیے آئیے اللہ پاک کے مقدس کلام سے محفل کو مزید دوبارہ کرتے ہیں تشریف لاتے ہیں نجم القرا قاری القرا حضرت قاری محمد بلال صاحب تشریف لا کر اور اپنی حاضری پیش کرتے ہیں